aja tuker. Soalnya kan Nabi dawuh man fariha bidukhuli ramadhana haramallahu jazatahu ala niron. Sing sapa wonge nalikane pan manjing bulan Ramadan ki atine bunga. Kowe jasate besok diharamakan manjing neraka, Pak. Nah niku nembe bunga mau niku dereng lampahi puasa panjenengan. Ya, napa maling bun lampahi puasa panjenengan kata amale. Wah, sok. Mboten saged ngetung, Pak. Mboten saking menika monggo kula sami-sami maaf-maafan nggih, Pak, pan puasa nih, ta puasane niku nggih. Ya, buatan gak ada ganjelan kali pancap batur, sedulur gitu. Unggu mental malah jari unggah-unggah nih selamatan, ngarwah ya termasuk Mas Jan ya termasuk diantaranya ini ngarwah, ngarwah ini kok tawasulan lah bahasa sakya ini kemudian ini unggu mental ngarwah ngarwah ulan ruah ya ulan ruh ngarwah dan ini diantaranya Mas Jan ini mulai mau ya. A'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Tsumma ila ruhi abina Adam wa ummina Hawwa alaihim salam. Wa ma tanazala bainahuma ila yaumil qiyamah, khususan ila arwah abaina wa abaikum wa masyayikhina masyayikhikum, ghafarallahu dzunubahum wa satara yubama namaru birhamil jazatihim. Wana khusus-khusus la arwahi ubadikal fukoro Bapak Nuriyad Nuriyad bin Sakyad Bapak Sadnah bin Bapak Sawona bin Bapak Sawona Wadli Haji Sultoni Rusni binti Gali Sakyad bin Rakwan Suranata Haji Charmin bin Dakam Haji Sultoni bin Tarib bin Carut ya Dali bin Adna Adam Mbokcar binti Hawa Cartas bin Sakyad Taswin bin Sakyad Taswin bin Sakyad Haji Muktori bin Haji Sultoni Tohir bin Haji Sultoni Bapak Yahya orang jatung Bapak Fakta Yahya ya Bapak Ninjenengan Bapak Yahya wa Zawjatihi Wa usulihim wa furimu warullahu dunubahum wa satru'ubahum wa nawwaru dhurikhahum wa yu'li darujatihim bil jannah شيئ لله لنا ولهم الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين على هذه النية لسلامة صاحب البيت Cepat yang penting itu Nenek Suwardi. Nenek Suwardi wa auladiha wa auladaiha auladi anak loro. Allahumma barik fi kum wa barik fi rizqihim. Warzuqhum rizqan wasi'an mubarakan min ghairi da'abin wala masyaqqatin wala ghairin innaka ala kulli syai'in qadir. Al-Fatihah. A'udzu billahi minasy syaithanir rajim. Bismillahirrahmanirrahim.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين واعلم أنه لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم لا إله إلا الله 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 إلا الله سيدنا محمد رسول الله لا إله إلا الله سيدنا محمد رسول الله اللهم صل على سيدنا محمد اللهم صل عليه وسلم اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل عليه وسلم اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على سيدنا سبحان الله وبحمده سبحان الله العظيم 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 سبحان وبحمده سبحان الله العظيم سبحان الله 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 وبحمده سبحان الله العظيم اللهم صل على حبيبك سيدنا محمد وآله وصحبه وسلم اللهم صل على حبيبك سيدنا محمد وآله وصحبه وسلم اللهم صل على حبيبك سيدنا اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وأصحابه وبارك وسلم الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم
Alhamdulillahi rabbil alamin arrahmanir rahim maliki yaumiddin iyyaka na'budu wa iyyaka nasta'in ihdinas siratal mustaqim siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin amin. Bismillahirrahmanirrahim alif lam mim dzalikal kitabu la raiba fih hudan lil muttaqin alladzina yu'minuna bil ghaibi wa yuqimuna shalata wa mimma razaqnahum yunfiqun walladzina yu'minuna bima unzila ilayka wa ma unzila min qablik wa bil akhirati hum yuqinun ulaika 'ala hudan min rabbihim wa ulaika humul muflihun wa ilahukum ilahun wahid la ilaha illa arrahmanur rahim الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يئوده حفظهما وهو العلي الكبير لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوا يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا قوة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا وانصرنا على القوم الكافرين. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. اللهم صل وسلم على سيدنا وحبيبنا وشفيعنا وكريمنا ذخرنا مولانا محمد وسلم رضي الله تبارك وتعالى وسلم رسول الله اجمعين. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين حمدا كثيرا طيبا مباركا في على كل حال الحمد لله في نعمه كبير مزيدا يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك سبحانك لا نحصي ثناء عليك انت كما اثنيت على نفسك الصلاة والسلام بعدد ما في علم الله عليك وعلى آلك يا سيدنا يا رسول الله أغثنا بقضاء حاجاتنا وحاجتهم وبتيسير أمورنا وأمورهم سريعا بإذن الله بحبك وبنصرك آمين يا الله آمين يا الله آمين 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 آم
اللهم صل وسلم على سيدنا محمد صلاة نبينا من الأول إلى الآخر ودخلنا بجميع الحاجات والسيئات وترفعنا بعندك على درجات تبلغنا بحصول جميع الأمور اللهم اغفر لنا ذنوبنا وإسرافنا كلها ولوالدي وارحمهما كما ربيانا صغيرا ولشيخنا ولمشايخنا ولمعلمنا دين كل والدتي علينا ولآبائنا ولأمهاتنا ولإخواننا ولأصحابنا ولجيراننا ولمن حضرنا ولمن غاب عنا ولجميع المسلمين والمسلمات المؤمنين والمؤمنات العافين وتابع بنانا من الخيرات ربي اغفر وارحمنا وخير الراحمين ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم اللهم إنا نسألك الأبيض والآخرة اللهم إنا نسألك الهدى والتقوى والعفاف والغنى اللهم إنا نسألك سلامة بالدين وعافية بالذات وجادة بالعلم وهدى بالرزق وضوبة قبل الموت ورحمة من الله وابن علينا سعرة الموت والنجاة من النار ونقل من الكذاب اللهم بلغ واصل وتقبل صواب ما قرأنا من القرآن العظيم وما علمنا وما كبرنا وما سبحنا وما حمدنا وما استغفرنا وما صلينا وما أنفقنا وما تصدقنا وما عملنا خصوصا إلى روح نبينا محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه وأزواجه وذريته وآل بيته أجمعين واغفر لهم صواب الدرب لأرواح آبائي وإخواني من الأنبياء والمرسلين إلى الملائكة المقربين والقربين والشهداء والصالحين والعلماء الآمرين صلى الله عليه وسلم أجمعين إلى أرواح جميع كل ولي ووالية من مشارق الأرض ومغرب القرية بقيادة ما كان ما يكون خصوصا إلى حضرتك الرباني سيد الشيخ عبد القادر الجيلاني قدس الله سره ونور ظهره درجاته ومدنا جنوده وعاد علينا من بركته وكرماته في الدين والدنيا والآخرة واغفر اللهم صاب ذلك إلى أربابنا آدم وأمنا حواء عليهم السلام وما تناسل بينهما إلى يوم القيامة خصوصا لأرواح آبائنا وآبائكم ومشايخنا ومشايخكم ورباكم ومسلمين ونخص خصوصا إلى أرواح عبادك الفقراء التي تكتب في هذا القرطاس وأصولهم وقربى حواسهم وقربى ذنوبهم وستر اللهم نور قلوبهم بدرجاتهم اللهم اغفر لهم وارحمهم واغفر أقوالهم اللهم اجعل قبورهم روضة من رياض الجنة ولا تجعل قبورهم كفرة من قبر النار اللهم إن كانوا مفسدين فزد بإحسانهم وإن كانوا مسيئين فتجاوز عن سيئاتهم اللهم اجعل القرآن في قبور مؤنسة بالقيامة الشافعة وعلى الصراط النور وفي الجنة الرفيقة ومن النار ستر وحجاب اللهم بحق سيدنا محمد وعلى سيدنا محمد ارحمهم ولا تؤذبهم أبدا ارحمهم ولا تؤذبهم أبدا ارحمهم ولا تؤذبهم أبدا اللهم افتح أبواب السماء لروحهم واجعل الجنة مثواهم اللهم أنزل الرحمة والنعمة والمرة علينا وعليهم وعلى جميع سائر أهل القبور من المسلمين والمسلمات والمؤمنات نحيا من ارفع لهم درجات وبلغهم الحسنات وكفر عنهم السيئات ودخلهم الجنة مع الآباء والأمهات يا أيها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية وادخلي في عبادي وادخلي جنتي ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم صلى الله على خير خلق سيدنا محمد وعلى آله أجمعين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين بسر الفاتحة الحمد لله رب العالمين الرحمن الرحيم الذين أنعم عليهم غير المغضوب عليهم ولا الضالين